അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. ഇൻഷാ അല്ലാഹ് ദിവസവും നമ്മൾ ചൊല്ലി വരാറുള്ള ഹദ്ദാദ് റാത്തീബിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളിൽ നിന്ന് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരൊക്കെ ഒന്ന് ഇൻവൈറ്റ് ചെയ്ത് ഇൻഷാ അല്ലാഹ് മജ്ലിസിലേക്ക് കടക്കുക. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മൾ ഈ മജ്ലിസ് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. ഉള്ളവരൊക്കെ ഒന്ന് ഇൻവൈറ്റ് ചെയ്യും ഇൻഷാ അല്ലാഹ്. അല്ലാഹു എല്ലാവർക്കും ഖൈർ ബർക്കത്തെല്ലാം പ്രദാനം ചെയ്യട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് മജ്ലിസിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. إلى حضرة نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لله ما في السماوات وما في الأرض. وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت
كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. سبحان الله والحمد لله ولا إله إلا الله الله سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله حمده سبحان الله العظيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم صل على محمد اللهم صل عليه وسلم. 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 أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. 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 بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله. بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله.
بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهر آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهر آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهر يا ربنا واعف عنا وامح الذي كان منا يا ربنا واعف عنا وامح الذي كان منا يا ربنا واعف عنا وامح الذي كان منا يا ذا الجلال والإكرام متنا على دين الإسلام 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 يا قوي يا متين اكفر شر الظالمين يا قوي يا متين اكفر شر الظالمين يا قوي يا متين اكفر شر الظالمين اصلح الله امور المسلمين وصرف الله شر المؤذين اصلح الله امور المسلمين وصرف الله شر المؤذين اصلح الله امور المسلمين وصرف الله شر المؤذين يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا فاعلم أنه لا إله إلا الله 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 لا إله
إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم شرف وكرم ومجد وعظم ورضي الله تعالى عن أهل بيته الطيبين الطاهرين وأصحاب الأكرمين وأزواجه الطاهرات أمهات المؤمنين والتابعين لهم بإحسان إلى يوم الدين وعلينا معهم وفيهم برحمتك يا أرحم الراحمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس للسيد الفقيه مقدم الشيخ محمد بن علي باعلبي وأصوله وفروعه وكافة ساداتنا آل باعلبي إن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسدادهم وبركاتهم في الدين والدنيا والآخرة الفاتحة بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين
الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى حضرة أرواح جميع ساداتنا صوفية أينما كانوا حلت أرواحهم بأن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم ويلحقنا بهم في لطف وخير وعافية. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم المغضوب عليهم ولا الضالين آمين. بصاحب راتب الكبير القطب الشهيد الحبيب عبد الله بن علوي الحداد باعلبي وأصوله وفروعه بأن الله يعلي درجاتهم في الجنة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. لكافة عباد الله الصالحين ولوالدينا ولكافة المسلمين إن الله يغفر لهم ويرحمهم ويسكنهم في الجنة ويصلح أمور المسلمين ويكفيهم شر المؤذين ويتقبل منا ومنكم ويرزقنا وإياكم حسن الخاتمة عند الموت في خير ولطف وعافية. وإلى حضرة نبينا محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وآله وأهل بيته وسلم. اللهم إنا نسألك بحق الفاتحة المعظمة وسبع المثاني أن تفتح لنا كل خير وأن تتفضل علينا بكل خير وأن تجعلنا من أهل الخير وأن تعاملنا يا مولانا معاملتك لأهل الخير وأن تحفظنا في أدياننا وأنفسنا وأهلينا وأولادنا وأصحابنا من كل محنة وفتنة وبؤس وضير إنك ولي لكل خير ومتفضل بكل خير ومعتم لكل خير يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين.
اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. يا عالم الستر منا لا تهتك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا عالم الستر منا لا تهتك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا عالم الستر منا لا تهتك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا حي يا قيوم محي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم محي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم أحيا القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. صلى الله على محمد صلى الله عليه وسلم. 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 اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നാം ചൊല്ലിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് നമ്മളിൽ നിന്ന് പരിപൂർണമായി സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ഇതിന്റെ എല്ലാം മിസ്ല സവാബ് ഹബീബായ മുത്തുനബിയുടെ ഹദ്റത്തിലേക്ക് അംബിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, ശുഹദാക്കൾ, ബദരീങ്ങളുടെ ഹദ്റത്തിലേക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എത്തിക്കുമാറാകട്ടെ. അതുപോലെ മജ്ലിസിൽ പങ്കെടുത്ത ആരെല്ലാം ഉണ്ടോ, നമ്മളിൽ നിന്ന് ആരൊക്കെ മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ടോ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നിന്നൊക്കെ മിസ്ല സവാബ് എത്തിക്കുമാറാകട്ടെ.
അവരെയും നമ്മെ എല്ലാവരെയും നാളെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസ് ഹബീബായ നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ കൂടെ സ്വർഗ്ഗപൂന്തോപ്പിൽ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് ഖസീദത്തുൽ ബുർദയിലെ പത്താമത്തെയും ഇതാണ് ചൊല്ലുന്നത്. ഇൻഷാ അല്ലാഹ് ആദ്യം നമുക്ക് പത്താമത്തെ ചൊല്ലിയിട്ട് നമുക്കൊന്നിലേക്ക് നടക്കാം. ഇൻഷാ അല്ലാഹ് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ ഈ മജ്ലിസ് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. أعوذ بالله من الشيطان الرجيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا أكرم الخلق ما لمن ألوذ به ذنوبا. يا أكرم الخلق ما لمن أعوذ به سواك عند حلول الحديث العميم ولن يضيق رسول الله جاهك بي إذا الكريم تحل لا باسم منتقم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فإن من جهدك الدنيا وضرتها ومن علومك علم اللوح والقلم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يا نفسي لا تقنطي من زلات عظمت إن الكبائر في الغفران كالأمام لعل رحمة ربي حين يقسمها تأتي على حسب العصيان في القسم. يا ربي واجعل رجائي غير منعكس لديك واجعل حسابي غير منخرم. مولاي صل
وسلم دائما أبدا على حبيبك خير للخلق كلهم والطف بعبدك في دارين إن له صبرا متى تدعوه الأهوال ينحزم وأذن لصحب صلاة منك دائمتي على النبي بمحل ومنسجم ما رنحت عذابا الباني ريح صبا وأطرب العيسيحا للعيس بالنغم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ثم الرضا عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم سعد سعيد زبير طلحة وأبي عبيدة وابن عوف عشيد الكرم والآل والصحب ثم التابعين له أهل التقى والنقى والحلم والكرم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير للخلق كلهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم يا ربي صلي على من حل في الحرم طه الرسول الذي قد خص بالكرم يا ربي آت المنى بحق سيدنا محمد صاحب الآيات والحكم يا رب سيدنا خير الورى سندا حسن مقاصدنا ذا الجود والكرم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير للخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه. الله سبحانه وتعالى
നാം ചൊല്ലിയ ബുർദ നമ്മളിൽ നിന്ന് സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ഇതിന്റെ ഒക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എല്ലാവിധ രോഗങ്ങളിൽ നിന്നും പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നൽകുമാറാകട്ടെ. ബുർദയുടെ ഹഖ് ജാ ബറക്കത്ത് കൊണ്ട് മാനസികവുമായ എല്ലാ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും എല്ലാം നീക്കി റാഹത്തും സന്തോഷവും പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് അസ്മാഉൽ ഹുസ്ന എല്ലാം ഓതുകയാണ്. എല്ലാവരും അവരവരുടെ ഉദ്ദേശങ്ങൾ മനസ്സിൽ കരുതിയിട്ട് ആത്മാർത്ഥമായിട്ട് അസ്മാഉൽ ഹുസ്ന ചൊല്ലുക. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അസ്മാഉൽ ഹുസ്നയുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് ആരൊക്കെയോ എന്തെല്ലാം ഹലാലായ ഉദ്ദേശങ്ങൾ വെച്ചുകൊണ്ടാണോ കേൾക്കുന്നത് ചൊല്ലുന്നത്, അല്ലാഹു അവർക്ക് നീ പൂർത്തീകരിച്ച് കൊടുക്കണം റഹ്മാനേ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഹുവല്ലാഹു അല്ലദീ ലാ ഇലാഹ ഇല്ലാ ഹു യാ അല്ലാഹു യാ അല്ലാഹ് യാ റഹ്മാനു യാ അല്ലാഹ് യാ റഹീമു യാ അല്ലാഹ് യാ മലിക്കു യാ അല്ലാഹ് യാ ഖുദ്ദൂസു യാ അല്ലാഹ് യാ സലാമു യാ അല്ലാഹ് യാ ജബ്ബാറു യാ അല്ലാഹ് യാ മുതകബ്ബിറു യാ അല്ലാഹ് يا خالق يا الله يا بارئ يا الله يا مصور يا الله يا غفار يا الله يا قهار يا الله يا وهاب يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا عليم يا الله يا قابل يا الله يا باسط يا الله يا خافض يا الله يا رافع يا الله يا ظل يا الله يا سميع يا الله يا بصير يا الله يا حكم يا الله يا عدل يا الله يا لطيف يا الله يا خبير يا الله يا حليم يا الله يا عليم يا الله يا غفور يا الله يا شكور يا الله يا علي يا الله يا كبير يا الله يا حفيظ يا الله يا مقيت يا الله يا حسيب يا الله يا جليل يا الله يا كريم يا الله يا رقيب يا الله يا مجيب يا الله يا واسع يا الله يا حكيم يا الله يا ودود يا الله يا مجيد يا الله يا باعث يا الله يا شهيد يا الله يا حق يا الله يا وكيل يا الله يا قوي يا الله يا متين يا الله يا ولي يا الله يا حميد يا الله يا محصي
يا محصي يا الله يا مبدئ يا الله يا معيد يا الله يا محيي يا الله يا مميت يا الله يا حي يا الله يا قيوم يا الله يا واجد يا الله يا ماجد يا الله يا واحد يا الله يا أحد يا الله يا صمد يا الله يا قادر يا الله يا مقتدر يا الله يا مقدم يا الله يا مؤخر يا الله يا أول يا الله يا آخر يا الله يا ظاهر يا الله يا باطن يا الله يا والي يا الله يا متعالي يا الله يا بر يا الله يا تواب يا الله يا منتقم يا الله يا عفو يا الله يا رؤوف يا الله يا مالك الملك يا الله يا مالك الملك يا الله يا ذا الجلال والإكرام يا الله يا مقسط يا الله يا جامع يا الله يا غني يا الله يا مغني يا الله يا مانع يا الله يا ضار يا الله يا نافع يا الله يا نور يا الله يا هادي يا الله يا بديع يا الله يا باقي يا الله يا وارث يا الله يا رشيد يا الله يا صبور يا الله الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد ليس كمثله شيء وهو السميع البصير. الحمد لله الحمد لله ثم الحمد لله. അല്ലാഹുവിന്റെ മഹത്തായ അനുഗ്രഹം കൊണ്ട് ദിവസവും ചൊല്ലി വരാറുള്ള അസ്മാഉൽ ഹുസ്നയും ബുർദയും ഹദ്ദാദ് റാത്തീബ് അടക്കമുള്ളത് നമ്മൾ ചൊല്ലാൻ കഴിഞ്ഞു. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളിൽ നിന്ന് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ചെറിയ ഒരു ദുആ ചെയ്ത് പിരിയം ഇൻഷാ അല്ലാഹ്. സമയം പറയാം. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. أرحمنا يا راج سيدا يا مالك الجبارا يا خالقا يا رازقا يا الله. ഞങ്ങൾ ചൊല്ലിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് ഖസീദത്തുൽ ബുർദ എല്ലാം ഞങ്ങളിൽ നിന്ന് അല്ലാഹ് നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഇതിന്റെ എല്ലാം മിസ്ലു സവാബ് മുത്തുനബിയുടെ ഹളറത്തിലേക്ക് അംബിയാക്കൾ ഔലിയാക്കൾ ശുഹദാക്കൾ ബദരീങ്ങളുടെ ഹളറത്തിലേക്ക് നീ എത്തിക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, അതുപോലെ ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുത്ത ഇത്രയും സമയം ഉറക്കമൊഴിച്ച് കാത്തിരുന്നവരുണ്ട് അല്ലാഹ്. അതുപോലെ ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകളെ ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ടവരിൽ നിന്ന് ആരെല്ലാം മരണപ്പെട്ടു പോയവരുണ്ടോ എല്ലാവരുടെയും ഹളറത്തിലേക്ക് റബ്ബേ ഇതിന്റെ എല്ലാം മിസ്ലു സവാബ് നീ എത്തിക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഖബറിനെ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാഹ്.
ഖബർ നീ വിശാലമാക്കണം അല്ലാ. സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ അല്ലാ. അവരെയും ഞങ്ങളെല്ലാവരെയും നാളെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ ഹബീബായ മുത്തുനബിയോടൊപ്പം നീ സ്വർഗത്തിൽ നീ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണം അല്ലാ. ഈ ഒരുമിച്ച് കൂടി ഞങ്ങൾ ചൊല്ലിയതൊക്കെ അതിനൊരു കാരണമാക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളും ഒരു സമയം ഇവിടെ നിന്ന് ഇവിടെ പറഞ്ഞു പോകേണ്ടവരാണ്. അവസാന കലിമത്തിലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ മുത്തുനബിയുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന മുഅ്മിനീങ്ങളുടെ മുഅ്മിനാത്തുകളുടെ കൂട്ടത്തിൽ അല്ലാഹ് ഞങ്ങളെയും നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, കാഫിറായി ചത്തുപോകുന്നതിനെ തൊട്ട് നീ കാക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ ഈമാനി സലാമത്താക്കി തരണം അല്ലാഹ്. ആഖിബത്ത് നീ നന്നാക്കി തരണം അല്ലാഹ്. ലഈനാക്കപ്പെട്ട ഇബ്ലീസിന്റെ ശർറിൽ നിന്ന്, കെണിവലകളിൽ നിന്ന് ആ സമയം ഞങ്ങൾക്ക് റബ്ബേ നീ കാവൽ നൽകണം അല്ലാഹ്. ഞങ്ങൾ ചൊല്ലിയ അദ്കാറുകളൊക്കെ റബ്ബേ ആ സമയം നന്നായി കിട്ടാൻ കാരണമാക്കി തരണം അല്ലാഹ്. മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരു തവണയെങ്കിലും ഹബീബായ തങ്ങളെ സ്വപ്നത്തിൽ കാണാനും ആ മദീന മുനവ്വറയിൽ പോയി ഒന്ന് സിയാറത്ത് ചെയ്യാൻ, ഹബീബിനോടൊന്ന് നേരിട്ടൊന്ന് സലാം പറയാൻ, ആ സ്വർഗ്ഗ പൂന്തോപ്പിൽ വെച്ച് 2 റക്അത്ത് നിസ്കരിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണം അല്ലാഹ്. തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനേ. പരിശുദ്ധമായ ഈ മക്കത്തുൽ മുകറമയിൽ വന്ന് ഹജ്ജ് ചെയ്യാൻ, ഉംറ ചെയ്യാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണം അല്ലാഹ്. അതിനുള്ള ആരോഗ്യവും ആഫിയത്തും ഇസ്സത്തും സമ്പത്തും എല്ലാം ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾക്ക് നീ നൽകണം അല്ലാഹ്. പങ്കെടുത്ത മുഅ്മിനീങ്ങൾ, മുഅ്മിനാത്തുകൾ, സഹോദരന്മാര്, സഹോദരിമാര് അല്ലാഹ്, ഒരുപാട് നീറുന്ന പുകയുന്ന ഒരുപാട് വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും ദുഃഖങ്ങളും സങ്കടങ്ങളും പ്രതിസന്ധികളും തടസ്സങ്ങളും എല്ലാം മനസ്സിൽ ഒതുക്കിക്കൊണ്ട് കരയുന്നവരുണ്ട്. അല്ലാഹുവേ, അദ്കാറുകളുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് എല്ലാം നീ മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ്. മനസ്സിലുള്ള വിഷമങ്ങൾ നീ തീർത്തു കൊടുക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, എല്ലാ വിഷമങ്ങളും നീ മാറ്റി കൊടുക്കണം അല്ലാഹ്. ആ ഹൃദയങ്ങൾ നീ സന്തോഷം നൽകണേ അല്ലാഹ്. സന്തോഷം നൽകണേ അല്ലാഹ്. ടെൻഷനുകൾ നീ മാറ്റണേ റബ്ബേ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളൊക്കെ ജോലിയിലും ഇൽമിലും കുടുംബജീവിതത്തിലും സമയങ്ങളിലും ദാമ്പത്യ ജീവിതത്തിലും ആരോഗ്യത്തിലും സമയങ്ങളിലും സർവ്വ മേഖലകളിലും റബ്ബേ നീ ഖൈർ ബറക്കത്ത് നീ ഏറ്റിത്തരണം അല്ലാഹ്. കണ്ണേറിനെ തൊട്ട് നാവേറിനെ തൊട്ട് പൈശാചികമായ ഷർറുകൾ, ഇബ്ലീസിന്റെ കെണിവലകൾ, അതുപോലെ ചതിയന്മാരുടെ ചതിയിൽ നിന്ന്, ക്ഷണിക്കാരുടെ കെണിവലകളിൽ നിന്ന്, ഫിതനക്കാരുടെ ഫസാദുകളിൽ നിന്നൊക്കെ റബ്ബേ ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ടവരെയും നീ കാക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, പലവരും രോഗികളാണ്. അല്ലാഹുവേ, നീ ശിഫ നൽകണം അല്ലാഹ്. ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ടവര്, ഭാര്യ, മക്കൾ, മാതാപിതാക്കൾ, അല്ലാഹുവേ, എല്ലാവരുടെയും രോഗങ്ങൾ നീ മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ്. പരിപൂർണമായ ആജിലായ ശിഫ റബ്ബേ നീ നൽകണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ജീവിക്കുന്ന കാലം ഇസ്സത്തോടെ, അഭിമാനത്തോടെ, റാഹത്തോടെ, സന്തോഷത്തോടെ നിന്റെ പൊരുത്തത്തിലായിക്കൊണ്ട് ജീവിക്കാനുള്ള ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് ഞങ്ങൾക്കെല്ലാവർക്കും റബ്ബേ നീ നൽകണം അല്ലാഹ്. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم
وتب علينا إنك أنت التواب الرحيم آمين برحمتك يا أرحم الراحمين صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وسلم سبحان ربك رب العزة عما يصفون والحمد لله رب العالمين بفضلك صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളിൽ നിന്ന് സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. പങ്കെടുത്തവർ, ലൈക്ക് ചെയ്തവർ, ഷെയർ ചെയ്തവർ, പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകിയത് ഒക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പരിപൂർണമായി സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ഇതിനൊക്കെ മുസ്ലിം സവാബ് മരണപ്പെട്ടു പോയവരുടെ ഖബറിൽ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സന്തോഷം നൽകുമാറാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ്. സുബ്ഹാനകല്ലാഹുമ്മ وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. فلنولد أوصيكم بالدعاء. സ്വർഗ്ഗമൊക്കെ അതൊന്ന് ചൊല്ലണം. ഭാഗ്യം കിട്ടിയില്ലേ? ഞങ്ങൾ ഉറങ്ങിയിട്ടുണ്ടോന്ന് വിചാരിച്ചു പിന്നെ മിസ്സടിക്കാതില്ല. ഉറങ്ങിയാലും ബുദ്ധിമുട്ടാക്കണം. അങ്ങനെ കണ്ടുപിടിച്ച് വന്നില്ലേ? അവർക്ക് നൽകട്ടെ. അൽഹംദുലില്ലാഹ്. നമ്മളെ സമയം എപ്പോഴും കേട്ടോ. സുഹൈബ് ഐഡിന്റെ ശ്രദ്ധയിൽപ്പെട്ടിട്ടില്ല. അതായിട്ട് പോട്ടെന്ന് പറയും. നമ്മളെ സമയം മക്ക സമയം എട്ടരക്കാണ്. മുസ്ലിംമാരൊക്കെ ആയതുകൊണ്ട് ചിലപ്പോൾ അങ്ങോട്ടും ഇങ്ങോട്ടൊക്കെ ആവും. നിസാർക്ക് ആദ്യമായിട്ടില്ല. എത്ര ലേറ്റ് ആവുന്നത്? എത്ര ലേറ്റ് ആയിട്ട് നമ്മൾ ചൊല്ലില്ല. ഇതിപ്പോൾ ആദ്യമായിട്ടാണ്. അല്ലാഹു എല്ലാവർക്കും ബറക്കത്ത് നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. വഅലൈക്കും സലാം വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.